مهرباني ڀاء ياسر. ياسر توهان کي خبر آ ته هڪ سال اڳ ان ئي مهيني ۾ مئي واري مهيني ۾ جيڪو صحافي آ اسان جو جيڪو سو نصرالله جو گڏاڻي هڪ سال اڳ ان تي هڪ ڪوڙو ايف I R داخل ڪيو هو ان کي سينٽرل جيل حيدرآباد منتقل ڪيائون پورو هڪ مهينو لڳاتار سينٽرل جيل اندر ان کي سخت تشدد ڪيون ٿرڊ ڊگري استعمال ڪيون ان تي ڪوڙو ايف I R داخل ڪري ان کي جيل موڪليون ان کان پوء سال گذري ويو ان ئي مهيني ۾ ساڳئي مئي واري مهيني ۾ اسان کي ان جو لاش ڏنو ويو. هي هڪ نصرالله جو لاش نه آهي، هي پورو سنڌ جو شعور جو لاش آهي. سنڌ ۾ اڪثر جيڪي صحافي آهن جيڪي غير محفوظ بڻيل آهن، پاڪستان ۾ جيڪو صحافت جي جيڪو ڪردار آهي ان کي خاموش ڪرڻ جي لاء انهن تي حملا ڪيا ٿا وڃن، ان جو آواز کي دٻائڻ جي ڪوشش ڪيو ٿا وڃن. اسان ڪيستائين سنڌ سنڌ جا جيڪي نوجوان جيڪي ڳڀرو جيڪي صحافي آهن انهن جو لاش کڻنداسين. سنڌ حڪومت چار ڏينهن اڄ چوٿون ڏينهن آهي ذري گهٽ ڪلهه نصرالله جيڪو سو وفات ڪري ويو چار ڏينهن ٿي ويا آهن حملي کي هن مهل تائين ڪو هڪ جوابدار گرفتار ناهي ٿي سگهيو سرداري نظام اسان وٽ منتقل ڪيو ويو آهي اسان وٽ سنڌ ۾ ڪرپٽ جيڪو سرداري نظام آهي ان جي خلاف ڪير ڳالهائي ٿو ته ان جو آواز بند ڪرڻ لاء ان تي حملا ڪيا ٿا وڃن ان کي ماريو ٿو وڃي ان کي گوليون هنيو ٿو وڃي جنهن جي اسان سخت لفظن ۾ مذمت ڪيون ٿا اسان چتاء ٿا ڏيون سنڌ حڪومت کي ته عوامي آواز ٽيم پاران ست پاران سومر کان وٺي احتجاج جو اعلان ڪيو ويو آهي جيڪڏهن جيڪڏهن نصر الله گڏاڻي جو جيڪي قاتل گرفتار نه ڪيا ويا ته سي ايم هائوس جي اڳيان اسان احتجاج ڪنداسين گورنر هائوس جي اڳيان احتجاج ڪنداسين اسان پوري پاڪستان ۾ احتجاج ڪنداسين نه صرف سنڌ ۾ پر پوري پاڪستان ۾ احتجاج ڪنداسين جيسين قاتل جيڪي رهزن قاتل جيڪي گرفتار نه ٿيندا جيسين اسان خاموش نه رهنداسين.